سنه احسن دئمیسن، حاق سؤزو هر آن، حاجی طالب. سنه احسن دئمیسن، حاق سؤزو هر آن، حاجی طالب. بو سببدن یئرین اولموش قارا زیندان، حاجی طالب. دایانیب کفرون اؤنونده دئمیسن حاق سؤزودور. ذره اولسون بئله قورخموب، نه ده قیرپمیب گؤزووو. اوجا آللاها فدا ائیله‌میسن سن اؤزووو، ائدیب هر بیر کسی بو مردلیگین حیران، حاجی طالب. یوخ اولوب قالماییب هئچ ذره بونلاردا بئله وجدان. هره‌نی بیر شر ایله حبس ائله‌ییر فرقه‌ی شیطان. گله‌جک بیر جمعه الان آغامیز صاحب دوران، توتاجاق ظلم ائله‌ین کسلره دیوان، حاجی طالب. قالیب حسرت سنی دوستلار، اوره‌یی قان، گؤزو آغلار. سنی گؤزلر گؤزو یاشلی او کیچیک معصوم اوشاقلار. گؤرنین غملی بو صحنه، اوره‌یین غم ایله داغلار. بیزی چوخ ائتدی پریشان آجی هجران، حاجی طالب. گلدی بایرام گونو، آمما یئنه سیز اولمادینیز آزاد. غملی اولدو اوزوموز، گولمه‌دی قلب، اولمادی شاد. گؤز یاشی تؤکمک ایله سیزلری ائتدیک یئنه یاد. سیزسیز اولدو قارا بایرام بیزه قوربان، حاجی طالب. دئگینن حاققی مجاهد، نفسین وار نه قدر، ائله آللاها عبادت، عؤمورو وئرمه هدر. یاد ائله حمد حجاب محبوسونو شام و سحر، بیله ظالم اونودولموب بئله بیر آن، حاجی طالب. بیله ظالم اونودولموب بئله بیر آن، حاجی طالب.